Λέει ο κανονισμός
Θα απειλεί ο αποκλεισμός. Έκανε κρύο στην Ελλάδα. Κρύο δεν έκανε ποτέ. Έλα απόψε για να νιώσεις όπως δεν ένιωσες ποτέ.
ولكن وبلفوكم ما قالوا لنا تمنى بيسكتون يا موين جاي كبور كبور جاي كبارو ما موتوسا كدينا فيلا نبوما دمنيوسا لنما يا بيكمل يا نفلوي يا بيبوتانا نسوي بموتوسا لنما Yeah.